ایوارا بخیر راستی جی اشتری محنای ام تشتکی بیجن لی ایرو سر ما همچ کاجی فرزا انسانی که وکا شیخ پاشا آنکو که بشیر ایرو شتناف جواتا ایزدیا چن تشتی هری بزعمت ایرو ام خاطر خواستن کا شنشک که بش وان انسانی وسا بشكل كي نا انساني شاغي اب انسان وسا تينا اختيار كرن آن کو تينا كشتن بدسته هنگ انسانا براسي جي اسكارم بيشم ايرو شهيد شيخ باشا وهر وسا ايرو شهيد بشير الدلي ما همش كادا جي ساغن هم خابن روش بروش امد بيجن ايرو ما اف انسان هنداكر كسك جيوناغي روجا دجم ايكي دو هندات كن هرو بمخابني با اموان انسانا هندات كن او انساني جواتا ازدي بي گرم بي او زارو كت بي ديو باب او زارو كل ايرو وان زارو كا دما بيجم نزان ما بيجم او زارو جار كا بي ديو باب مينن او بلنگازت ات ازدیا ایروی به خودی بمینن اس سرساقیش بری هر انسان کی شوانت اختیمو جارا رد خوازم وشوان بلنگازا رد خوازم وان انسان ایرو اوی اد محتاجی هاری کاری بون کسک نبو خلی بکا خدان ایرو که بشیر و كاكي باشا خليت كرا خدان و هستريدوان و اووان هر والدلي ما دبي والبرشابي ما بي ودنگي وان البرشابي ما بي براسيجي بري شهيد باشا وريا شهيد كرن ابنيك ساعتك ازو سربي قد ياوين بيغرا طيبين سربان ما سلام طيبين بلا كسگنا بجو ما هاري كاريا بلنگاز شيخ باشا كر باور بكش خودش جيگ نما دنگی خونا گهان دے حتی فی سبیل ام بے قدیاوان ام بکنا تناو بر پیک ببندے کس کی سر خونا تیشان ایرو شیخ پاشا چو شیخ پاشا دل محمد کا دجی ایساغا ایرو ککے بشیر چو ککے بشیر دل محمد کا ایساغا ام هیویش خودی تاو سی ملکت کن اب اتفاقی اب کشتن اشنا ملتی ازدی چه پشتی سه هشت یا بسری ملتی ازدی هاتی ایدی بس بو ام جی کو دو بکوجن ام تعدیلی کو دو بکن لی بمخابنی و ایرو هیدی اموان رهید زیرین اشنا واجبات ازدی هنداد کنا بلیکه که پرا بله بارا خیر و قبرای نواب گوتی راستی برای نواب تشت همو گوتن و تشت کمان نبوجی راستی زمزانه چه در حقی وان خوشمیر دا بیجه وان خوشمیر ایزیتیا دا وان عقیده راستی مخابن و سن مخابن ابد وسا اجنه مچن و ابد وسا دست ایزیتیا بین کشتن که برای نواب جی که دویواری جی که لایف و مارا دیسا و که بس بخواه تلفونام کریا سروان مسئله خود سروی دعوه دا خود که مرة بيت راستي ام بجن مخابن تليل ايزيديا بي وقت الشعبية يكدينا وراستي افتشتي ادوكا الشيخ باشا وادوكا كاكي بشير وادي لازم اف شغل وان انسان وسا قالك بلنغاز وقالك ايتيم وقالك رتيلي مرات كنا لازم برپرسين ما مير من مالا بابا الشيخ همو كال انسان ادوكا وان قريابانا كبيكاني بانا راستي جي ديم الشيخ باشا قال جارا سرقا ديا خمرت بيت ودقوا بلكي هون حلاكا ماتكن كان بيكتين كالويدرية كيجي تشتك جيرانا كل وقت بلاي نوابوتي راستي جي بلاي نبجي ما تشتك جبلاي شيخ باشا راكد شيخ باشا جملاتي خورت كد إيرو شيخ باشا راستي هتات باور كش قدي
كل كم مازن جهاندا الشخص يام أقوى وجهاندا همو هبالا وجهاندا همو إزديا راسي كجلك جي كان هو قالك إزدي إنه بشتي شيخ باشا بشير راسي أم نزان شو بيجين همو يتيمان راسي جي إنه بعد لسا وان رسقي قالك بلانجازا قد كر وان رسقي قالك داو بابا قد كر وان قالك رسقي قالك وان شلو شهاد قد كر زلام نزان شو بيجين راسي تابي وقت يجي بس كشتن لما ده هو ودي شيخ باشا كقدان دجمنو كأو بوجي يه لازم من حال الوسا يكودو ببرسنت كقال جارا هي بيت كقالي مزنا وقالي برساو كدعوة شان لبردست ميرجي وكد جهاندا هموكا حتى أنا يجي درسيستر شغلها شيخ باشا رونا نش شيخ باشا إيرو جنيه ما هموكا شو جمالا ما هموكا شو باور بقولش بدي از بوسا دنو كجمالا من شيخ باشا شو بي وشيخ باشا يعني تعدك هذا مثلا هبالك إني هاي بيشتري العلاقة إلى الشيخ باشا وراسي جي كجوامير سر وان فيسبوك أول ما يقولون ناس كيرو بس علاقاته ما قال لك أدري هر تشتكي متاقي ده هر بعد شكل هر رزيلو بلانجازة هر بعد شكل مشكلة كذا شيء نبي زيادة راسيا في حسان دل زلمة زاني شو جم خابن عليك قدي راسي الشيخ باشا وككي بشير جي إيرو وان نشيخ باشا أنكو ككي بشير كرنا أرمان جشورا بصدا إنسانيت بلنغاز خورا كرنا أرمان جدوي هدف واندا أو زارو كيت بدي باب ماين الآلية شيخ بشير وباشا ده هر دوجي إيرو يعني كي ما خلوان إنسانا بكا خدان الشيخ باشا كلا بشير مجبير نكربو إيرو كلا شيخ باشا جهات السر براسي جي وكم قوتي تاوسي ملك بري ولي كشتن نيف ساعتي جديسا تلفونا مكر سرا مسألة كيوان جو وكا شكل تهديداش مرتيو يعني وي بهارت كر تشتن شيء ببان لي بمخابني بپشتنگي و تلفونا نابينا مدر نيف ساعتي كي خبرا شهيد کرنا ويش مرهات شهيد باشا إيرو بمخابن با ولاد پاريزي إنسان کی ولاد پاريز بو شهيد باشا حکر تو ورید آلیه إنسانتي إنسان کی إنسان خواز بو حق تو ورید آلیه زیر مرسون دتخوار يعني كوم زير داكا شنغال فروتن مچو بنزينا ترى بيلا خدا حتاني اتشم جياوان وبيم اس مساعده مدد خبكم شيخ باشا انسان الالي عسكري ولات خوجي فاراس شيخ باشا توري آلية هر جي کی دت نکاری شيخ باشا دوری انسانتي دوری بکن اجبر کو شيخ باشا فکر و آرمان جیوی و هدف آوی همی جی هاری کاریا ملتی وی بلنگازی بو و روند کے سر وان بلنگاز عادت رجاندن حتى حق عملی کا وان زارو کا آنکو تشتكي سهالي وان بلنغازا كون بكو في سبيل وان بلنغازا خب عيشني لإيرو قالوا أميوي برسياري بكن هنك إنسان هاول كارمن جي ككي بشير بقولن دوه مدقو ككي بشير أميرو بيجن ككي باشا وبشير قالوا چما إنسان وسا زوشنا ماچن قالوا چما إيرو أم بكشتني ناهيلن قبل بهاي بيدستي إنسان هريد هجاي كوچك ميران و إيرو برينجي بشتينجي كاكي بشير و إيرو براكي باشا يعني بشتي استيهشت ما نجريمة أمبري سلاحي خو بدني يكودم بكوجن هكذا چه أو جيبه چه مسألة جيبه إجبار بكي من بيجن إيرو شيخ باشا أم همجي شيخ باشانا شيخ باشا إنسان كي خيرخوازي ولاتي خبو بلنغازي خبو أبروند كي بلنغازي خورا مزند بو الناف شيخ باشا إنسان كي خدان دشمن بو راس جي لستراوي خدان دشمنيا خود جي باور بكش جنوب ادهاتا ناف إزديا حتى في سبيل مساعدة بلنغازي كي بكا وخدوري بلنغازا نكر قالوا إنسان كي وساوي چاو كار بالناف إن جي خوشنا ما ده هنداوكا بريكا كتنا شيخ باشا ازديادي لو راستي جي كا شيخ باشا ازديادي نادل دابا وقت بيا خدان دجمنو كاوي زاني كدجمني وي هينا كا أبخاري إنسانيتي نا نبتني ازديا بتني الجريا نا نب هل مذهبك الجريا نب كردال الجريا نب
تشوفا مسيحيال باهر يجينا برازيل وبلانغازي الإزدياب في الجريا الشيخ باشا كانوا روحي خدا تانية سر كفافا راسي جي مجن مخابن وسن مخابن كإيرو وقا الشيخ باشا بدستي إزدياب بينا كرسنو إزدي بخوخو يقودو بقوجن وقا بلاي نواف قوتي كسيهاش مانا بس بو كانوا بشتي في مع ميلاد ياما وفي ظلما قبسري ماذا همو هاجا كرنو إزدي دل إصلاحي خود كنا أسينجي يقدا وإزدي بخوخو كنا آرمان جيجي قدورا زلام چی بیشتر در حق دوگه شیخ پاشا در راستی که شیخ پاشا باور که بشیر جبیرا مابر ایوکه بشیر و شیخ پاشا هتیان دینا جبیرا مابر راستی هیچ ما کلا بشیر جبیر نکری کلا کم لیستر کتا ادلی ما همو قادر جباتا ازدی همو که دهش انسان ازدی به و خیر خوازت بفکره شیخ پاشا که هم بینه بس سر 5 ساله و 6 ساله جغنی شغلوی انسانتی بو و البارتیل و بلنگازت گریا باور که گله کاش من زانی بلنگازه مت کردینا گله کاش من زانی نساق مت کردینا گله کاش من زانی اتیم مت کردینا که ابد وقت شیخ پاشا رج مرة بکنم که مکارم دست خیره برواندریش بکن راستا گله کاد گو که شیخ پاشا جوامر دیمت گو که دیمت گو بخیره خودی خورتد ایزدیایا که کاری وی تشتی بکا وی تشتی قادم کش ایزدیارا هم بيجن يرو مخابن مستن مخابن اشترى الشيخ باشا وبيجن جيتا بهشت بيه وخذوا طاوسي ملك آبك الرحمة أدلي إيزيديا همو كابكا والمعلومات عتاشي بكا كلام كبرين گلو انسان के हवे जिये शेख पाशा बगरे ओ कुर्बान जारो के उस सबका खुदान आनको इंसान के हवे वान इंसानी बदला के बशीर वान इंसाना खुले बका खुदान ओ बेजे अजेजिए कके बादशाह शेख पाशा और हरूसा कके बशीर हर दो जांगोरी हर दो शहीद इज़्ज़त खान इरो यानी बमखाबनी बा शेख पाशा वका बरा के पनाग होती मकुला बशीर मगो शबीरा मन छोबू ले कुलका है मस्तर हाथ असर इरो शेख पाशा रास्ती जी शेख पाशा इंसान की गल की अजीज़ बू इंसान की पैबा या खुशबू इंसान की इंसानत या हबू शेख पाशा हाथ कुश्तन इश्की से नशकी से दाका शंगाल थने चू व नशकी से मालबाता खुशू इश्की से बरी हर इंसाना की इश्की से बलंगाजा वान इरो खुदा ने महताज अमलिया वान जेना था और इरो खुदा ने हेवियबुन एक पारकीनान बदे हेवियबुन एक तिश्त की जरब का इरो शेख पाशा की से वांचू बरासी जी गोतनामन अस इरो बेजम यानी अमच बेजन जी शेख पाशा के बशीर वना गरन ले हेविया मश खुदे ताउसी मलक अवा इरो अब इतफाकी वो अब कुश्तन वो अब माल मीराती इश्नामलत इज़दी चे यानी हता रोजा इरो दस्ते मा اتكيلا كي مدنا وام تشافي ما ادهيفيا امي كيشوان هندابوي اني كيشوان دايك وخوش كت خو ببينن امي نيف خدا عقيتو خوشميرت خو امش نيف هندات كن قالوا امي تشاو غاربن روكي روج كت بر وي خداي سري خولدن شاغ ام انساني وسا اشناب ملتي ازدي ببل که وانروژه هجی که شیخ پاشا خوا تلفونام کردیسا و ریه که تا راستی چوبو سردانا انا ساعه کشی بکا که الفيديو جي موجودة انه هجي الفيسبوك ده باور كا يكا بلانغاز يكا ابعباب وعرب البر ساكن يبو نيفروج اخو كريبو نيفروج باوية نساغ نخوالو نيفروج فرق كريبو يكا دربو گرما هاوي نيبو نيفوان سايقيت كريلا وان دست خوار رابالي خلقيت كر شيخ پاشا وي ساكن خوارنا دابي خوا داوي انسان عرب انسان کی خیر خوازو راستی وقت شیخ پاشا دست ما شامو تشتی خود کرد باول بك شيخ پاشا نبا ككي خالد إيرو خالد شمو باور بكش خدي كسكي ما بقى خالد شمو جي نتاني إيرو خالد شمو عداما خالد شمو جي سكني إيرو سر ركا براكي شيخ باشا مديسات سر أواوي بيس وحتى أو دنجيني أو كرو إيرو بمخابني با إيرو
ام تشتكيش قد يا ككي خارجي نزانن لي ورم بوتني بجم راستيجي شيخ باشا سبب ما بهزارات ات كلو درد ازدياد زاني ما بيست لما او كلو درد نزاني بششغلينا بريا شيخ باشا ما او تشتميد زاني انا خارج باور گوش خودی گلکا البيور بايدا كخوتت ازيديا كخيرت كرن كايلو كبوشنا شفاجا ليوانش خير رشو وكايلو گلکا رسالة ما رشاندينا كيانو هما تشتغل من ديفرا نما قنات قوتن كانوا مخابن كايلو سابينا كوشتن باور كد لما همو كا شخير شكست كيفان رزلو بانانگازش نوراج مكا كيفان بريندارا راي مكانو كيفان اعتمار راي مكانو ادوكا بشير ادوكا الشيخ باشا اب يانو باركي مزن دانو نسر ملي خو راستيجي باور بكن قلق شيبا الشيخ باشا خو شاغ خو حرمان وخو برشيت كر وخو تيت كر سر خاطر بملتي سر خاطر وان رجلو بالانغازا وديم تجوز غلامي يزيد خانه ما ديم تجوز غلامي ملتي خوي ما ديم تقول ما تاجرني ديم بتعبا خد كر ديم برازيلكيا خد كر ديم اب كل درد ديم كتشو سوا مسار عدد قريا وهيستريت باراندن يعني راستي مخابن وسد مخابن ايرو دوكا شيخ باشاش نماتشن زان زانت شي بيجي راستي شي بله وكا بري فلعقوتي شيخ باشا يك انسان بو او انسان بخيراوي براسيجي ما خيراوي او انسان بلنغاز خناس كرن وما هاري كاري جرت شان و براسيجي شيخ باشا امنها وكبراك مقوتي مبراك كده وان بلنغاز خو ببينن وان فقير وجارت خو ببينن وان اختيمت خو ببينن وان خدانت عمليا ببينن وان خدانت تشتك جنت هات ام ببينن قالوا مبرادي سكي ببينن قالوا شيخ باشا كدي وري انكو ككي بشير کی دی وري قالوا هنك انسان هنا خربان بكنا خدانو بيجي يرو ام شيخ باشنا انكو بس يرو ساحة ململانية وام بري سلاحي خبدن يكودم يكوديت باشتر امش نعملاتي خببن ام نابجن باش نعملاتي مدى نمانا ليرو ام هيبيت كان او باش خد ديار بكنو وخو ببينن جي بخصمتا وسامزن جي ككي بشير وككي باشا چگوتنا تا ثالي هش يكي بقواز بيجي دخل بي بس اسهيبيتم يك انسان کی دخل جيبه قصور عفو کا فلا يك انسان کی دخل جيبه تدي هر دو جي ازدينا امنا خوازن اگر گشتر بکن امنا خوازن زیادتر کشتن وخوين وري رشتن مدري ام بي اگري بمنين راسجي شيخ باشا باور بگش خودي شيخ باشا كريا مسكري از باور ناكم مسرگلك شپان جانگوريا ذكر راسجي از گلك شيخ باشا هشام شيخ باشا گوتنه ويش تجاري نها مصر بلايكي نبيسيا از قربان اف گوتنا ككي شيخ باشا و براسجي گوتنا از قربان چکاوا مرا پیویبا از قربانو براکه منو ایرو کاکیش مربیجی از قربان آن براکه منو اور بکبری چند ساعت کا جو پیگرت پی محنک جی پیکرن يعني ما تشتبه كود جي قوتنو محنه كرنا شنو قد كر على اساس ناس على الشاشه هشتي تلفونا مكربله بمقابلي ما ايرو دنگي ويبتني الدنيا وترمي الخستخانه وايرو البروايا خوشتا دلیمان از تعمیرش ترد شینم تو جواب نادی
راستی وقت برای نواب گویی که پیوست شیخ پاشا هتر نیاز بیرا منا چون باورش خود بیز مساعد هشتی سبب رسالش مرش نندیا از قربان هر دو چاله منو راستی از خود بینم عمو فقط یام ابو شیخ پاشا الآلیه رزیلو بلنگاز داود آلیه خیر قاضی ده باورش خود حول به ویدرو فکرش 2014 تا بدره که انسانی که علاقه ته سلام یو بگره هنه برزیلو بلنگازا رد گریا نودنا هستید شیخ پاشا رو و شیخ پاشا دیم برزیلو بلنگازا رئیس کنی و باورش خود ام كتب صد حالی جم شیخ پاشا رئیس کنی روان رزیلو بلنگازا روان دارو خوشکارا ام هیوید کنوام رجایت کن جید و شیخ پاشا نمینه يعني جيبي بيتقرتن جيب وكا أبراي بشير بينا قرتن جيبان بعلا نمين يعني إزديادنا بلا همو قبلنا الشيخ باشا إلو جوان رسيلو بلانغازا ربا هور بكن راس زاروك الشيخ باشا اعتمان بهور بكش ودي نيبي زاروك ما اعتمان نيبي نساقين ما اعتمو سيوي ما أميرو بدري بيجن استري مالباتا وي إساق خدوتا وسيملاوي بالرحمن وآبك الرحمن الدلي وبكا وابا الرحمن فرد جاب کا هر دو جملت مینه او قبراینا او دي فرق جای کی با مالینه بس ما هیدit کی رفتشته مزن افکاری تا مزن دي زیاده چینه باید وگه شیخ پاشا قال قد جمال شیخ پاشا جي وگه شیخ پاشا درکت مخاون بلاد جي دي چوانه راستي جي كون هزنا بيت جي بيجي فرق انسان کی زي با مالینه بس انسان بس شي زیاده را قال کن وخذ تواسي ملك الرحمن خودی وغیر کرنا شیخ پاشا راسی جی تشتی گله کی اس نهاجز باور ناکم مش برکو بری 10 ساعات ازو پیگرت پیمم پیگرت کنی نام سروی بگریم یعنی اب چا دنیا ده چی بی باور بکر مگو تیجی مگو ازی جی که مس نهان کارم تلفونا گوما بس کارم دقیقی تلفوتی بیجی خاطر خوش مخواست يعني الطاووسي ملك بردنجيت بعملها حماقو بس داخل كابتني از الضرب بيوم يعني انسان كي وصل زي تشا از النظام تشبيجم راسي مخابن راسي جي مخابن إلو غير شيخ باشاش نبا بچن حيث سن مخابن قولك وسا الواري يزيد خاني دهش الببي خلافا مرخوتي افهن کی شد بجی کامیره بشینم کامیره شورا شینو هم جواب لینا آدن برانو که کی شو بخواز لی دخل بیس کارن دخل کم و کم گوتی کچھ کا دلیمان خود سے 4 جارا مشترشان يعني تيج بامو جواب نادي أري والله مخابن ما مشبكن برانو تخوازم عوش شملتي زدي أزي خوشكا دليمان زدي استشتر بشينم نزان بجا بلكن هان كاميرا تلوسا بكاميرا ناشو ده نعم على قدر يا شبام اشترت يا خوشكا دليمان راستي جي شيخ باشا يعني شکل کی خاطر خواستنه بو باور بگش خودی یعنی مگوتی جی مگوزی جی کما از پاشی تلفونات بکم گوما کا دقیقه بتنی طرف پیبم لمالا خودیا بس پیرا پیمی ها بس پیرا نا پیبی بام باور بکا كلاوي هي ماستر بوبا وأنها على أساس ساعة هشتي تلفونا مكربا كوزي شما جيكو ساعة هشتي أزي تلفونا تبكم يعني شيخ باشا يعني نها از بیتشتی باور ناکم انسانی که وکا شیخ پاشا اشنا ما و صبر حتی هاری شیخ پاشا انسانی که شفانتشتا مصر بو براستی ایرو او بری سلاحا کتیا شیخ پاشا باور بکا صدا بلنگاز کشتن بری سلاحا ویا کتیا شیخ پاشا ایرو يعني او خداني عملية محتاجة عملية او كشتن خدای خوش کا دلیمان کاری تلفن کا ده بنویسه تلفونا بعد خو بنویسه ده تدخل بکم
بلكي يجي والله شفيعوي بس أزيب سابقا ذكر سابقا جا كم ساجي كنا بنا مشهور مسوكم باور کا کله جارا کا هیجاوی ورجاياوي کا پیک هاتن بو كقال جارا الكتب مرة تبغوا بلكي هم خير قاسي كلنا ما كان بلكي هنا مرة تبين وده جارا هم كتبوا هم مير الويدري وباو الشيخ أو جباتا روحاني الويدري بلكي هو فيك دينن وكرر ديبون عائلتي ويلي همون لي عربا وانو ديسا أول اسم ندي ديسا مالوي باور كان لي بس المعنى ده بو فرقة معني نمنا طائف شيء كده كان خدنا هم تشتكي وسابيجه شفاش إنسانة كي إنسانتي بو قال جارا قدري كرد بسلمان شي الدري وانشي سكني وحال وانشي دابر جابي إملتي خوا جام يبيت كنكا الوقت شفاشة شون بلحنا كدي وساجنا معنا شن كمشكلة وان هاي أم هيري جمزنا وجبر فرصة وجباتا روحاني وجميل وجباب الشيخ كذلك جيبي بقريجي ونزان كاري وصار رابن ولا بس الوقت شفاشة الوقت بشير جنما بچن أبقى دي السهل تقول نعم تقول نسابة دا خوازم أو هكر دما سپارتنا شهید شیخ پاشا ویچاغی اف خدانه زاروکا او چون خاطر خوش باب خو بخوازن شبری خو مازن بخوازن دا خوازم او ایرو اش ملت ازدی آگری کی بکنا بی آگری بمرین بی آگری آب کی بکنا ناف دا ایدی خوین نه رشتن و بری اصلاحیت ازدیا خوب کنه کبیک دا خوازم او ایرو شیخ پاشا گوت مساعدة وان بكن هكريكي مساعدة وان نكربي إيرو ملتي إزدي سري خلوان بيشيني وان خداني بلنغازا أو خداني إيرو عملية وان جنت هاتن أو إيرو بيت زاروكت بيتاكو باب أو زاروكت سبب كشتناويجي أو جي دشمناتي نابينا چن مالكا دهبو وان مالكا دي دهبو لي بمقابني با خسكاش خيرا خديرا بريوي سلاحي نکهد با شیخ پاشا خسکاش خیرا خودی را ایرو دست کی مت نبا دست کی مخیرا تاوسی ملک با و شیخ پاشا ایرو نام ملت خودی صاحبا شیخ پاشا ایرو هکر کک بشیر چنگ کی ما ذکر شیخ پاشا چنگ میدی ذکر شیخ پاشا راسی جی شهید کرنا شیخ پاشا يعني بالا करने का गले गले का माजन बू यानी वे हई वेदा अब से चार इंसान वसैत ات خديج راضي ات هريت بقدر قيمات ات خير خواص ات بلنغاس ات محتاج ملت محتاج يوان انسانا البهي بيدا ما سي انسان هندا كرن هر سيجي وسب قدر قيانه بمخابني با ام ایرو دیست دا خوازت کن ام نا ویتشتیت کن خودی نکا بری سلاحی وان بکا بیک اتفیش مجلس روحانی رد بیجم وشوان بر پرسیاریت ازدیا رد بیجم و سری خدوی مالی نیشان ایرو شیخ پاشا و هندا کر ام هیوی کن هم خود سری خدوی مالی بیشینن دا خوین حبید نف هر دو مالباتا دا نی رشتن هر دو مالبات جی ازدینا و هر دو مالبات جی فرقه کش هر دوانینا هر دو جی ملت منا لي بمخابني با بشيخ باشا قلقي شان مخابني با شيخ باشا يعني بري اصلاحي دابانا ما الشيخ باشا تشترو قلت لك هاي كيف العم خاطر فاز نظام خميره شنا قلتنا من هذا تعليم ابن خدو طاوسي ملك الشيخ باشا بالرحميني والشيخ باشا جمالا هاد إنسانة كي يزدي شو مجبي قيد جمالا وان رديجن وان بيجن عم جوة كتير باور كملت جمالا وان يرو كتير كذا بردا باور كا الشيخ باشا مال الدنيا كبغريابا يزدي الشيخ باشا بغرابا خير خوازا الشيخ باشا بغرابا باور كا وكبرى نواب بودي الشيخ باشا يرو همو بي دست كرن الشيخ باشا همو بي صحة وقوت كرن كيرو الشيخ باشا جنة ما بعد كر وان بيجن تورات آخيري بي وخذوا طاوسي ملك الود دنيا بغيرتها كتكري أبتا حلال بكا
سەری مازباتەوانی ساغێ ڕاستیژی قالك جارة هنك بجن خير شرا وردقرين لي بمقابلين با إنسان كي وكا شيخ خاشي خير خاص ويوكا كي بشير خير خاص يعني بصدا زاروكت اختيم وجار وبيداك وبابويت خدان عمليات ومحتاج ويكنو أو كرن لإيرو باوەڕگە دەدە پەیوێژین باوەڕگەش خۆدە گەلە جاران بگوتێتێ وەختێت خۆدان دژمن تووسا گەڕی لێوان کەمپاوان وسا بەستە هەرگەڕی باوەڕکە دیمە گوتەمە بلاس قوربانی بەلەنگاز و ڕەزیدابوون بەلەنگاز و ڕەزی نۆ ئەون مادەن مدینە ڕاستە کاس خۆدان دژمن بەستێشن خۆ قوربانی وان بلاس دێمە کوشتن ئەرێ خۆدێ ئەوەی تاوسی مەلەکی گەلە جارە پەیوێ گوتەم گوتێتێ وسا بەستە ناگاری وسا وەختت زانیتە خۆدان دژمنی وسا ناگاری ئەو نەبا جوامێر گوزێر با بەلەنگازا گەڕی وەمژین ئیرۆ جێتە بەهەشت بێ و خۆدێ و تاوسی مەلەک ئابەغە ڕەحمێت دلێ باب و برایوی و عیالکاوی و زاڕۆکێوی بکە نەخۆش باشە گەلی برا گوتنامە ژیا تالی ئەوە ئیرۆ ئەم بێژن سەرێ وان بەلەنگازای ساغ بێ سەرێ داکا شنگال و خوشک و برای وی ساغ بێ سەرێ گەلێ ئێزیدخانەی ساغ بێ و خودێ و تاوسی مەلەک بکە ئابکێ نی بێ ئاگری بکە و بێ کوشتنê malwêraniyên nav miletê zidî raka ez gotinama talî ez dibêjim îro şêxpaşa xatirş me xwast û kekê Beşîr xatirş me xwast bi rastî jî ciyê we bimîne bala û her û her wê ciyê we dilê me de bê serê gelê Êzîdxanê carka dîsar bê û em beşna xwe li ber xwîna her du cangûriya de çimînin xatirê we